یک ڈنر پارٹی د شهر ملبورن برای آصف هزاره کسته اینا برگزار کده. ما داریم، ما فقر، ما هزاره، ما فقر، ما جای گفتم و مونگم ما آخری خون ما چی هزاره می‌کنیم. فخر مونم که ما هزاره‌ایم. ای از فرهنگ والای هزارگی هست که اتفاق میفته. هر جای باشی یک هزاره مشیمو، د نام هزاره کشته مشیمو. بال شو تا کیره زاری زوا مونی تو، هر ظالم و جابر بله خو خدا مونی تو. باین یک دیس شونی مو، طایفه بازی را ختم کده متحد شونی مو. آخر شی نقصان مونی مو، تا کیره طایفای موشی مو. پوره مو یک هزاره، چره ای قس بیچاره، بی یار بی سهاره، کشتی بی کناره. کم باشی جمع باشی، همیشه ما کم باشی، قد یک دیگه خو استاده د خوشی و غم باشی. چار طرف مو چره بند شونه، زندگی بله مو چره سخت شونه، جوانای مو دل شی چره تنگ شونه. از نیم مو زیاد تیت پرک شده، دور از خانه، از دل مسافر خدا میدانه. خانه پریشانه، بچه تبال نادانه، چطور تیر مونه د ملک بیگانه. زندگی کدره یتانه، زندگی برای خود آسانه، لیکن زندگی مه بله قوم همیش قربانه. فیملی بودن یک جهانه، مادر پدر جانه، هر بنده خدا دزی دنیا مهمانه، آخر جای شی د آسمانه. سازش این زمانه از هم دیگه جدانه، اگر مو یک باشی تیر مونی هر طوفانه. فهمیدین؟ تیر مونی هر طوفانه. اگر ما نسبت به سرنوشت خود حساس نباشیم، روزهای بدی خواهیم داشت. شمو مر بشناسین، ما دختر اسحاق باڈی بیلڈرم. باڈی بیلڈر اوته بوده که مستر پاکستان بوده دیگه نه. حمایت کنیم از آقای آصف، حمایت کنیم از جوانای خود. آصف که استه، خودتان چون خبر دارید، پروفشنل باکسر استه و بسیار مشهور باکسر استه و زیادترهای شما درباره ازونا خبر هم دارید. از جمله مدال طلا را از بازی جنوب آسیا گرفتند و همچنان در این مدت یک سال که دوستان، تا خانم رضا اینجی مایه، ما بلده شی یک دانه شعر دکلمه کنم. شعر از حاج آقای ناصریه، البته گناه از منی، گناه ازیه. خو موگه تو قد دیگرو عکسی سلفی می‌گیری، تو قد دیگرو عکسی سلفی می‌گیری، درمک شد خود جنگی می‌گیری. خوب مینشم که دختری قومای علی د سر مه خود خارجی می‌گیری. موگه تنها یک موی خوره که رنگ کده زرد، ای جانور. موگه تنها یک موی خوره که رنگ کده زرد، چی میسه وز تو از کی می‌گیری؟ خب دوستا، مطلب رو بگیرین دیگه. هیچ جای دنیا استرالیا نمیشه برای هزاره ها و هیچ جای استرالیا ملبورن نمیشه. اپکمنگ ایونت ازینا که د آینده د ورلد لیول که است مختلف میچای که بازی منه. با سلام خدمت دوستان گرامی، امیدوارم که همه‌تان خوب و سرحال باشین. خوش آمدید میگیم آصف جان هزاره را و بانوان قهرمانی که اینجا نشستن و دوستای دیگه، بزرگان، همه شما، خدمت شما سلام عرض می‌کنم. همونطور که دیگه دوستا گفتن، خیلی مهم است، مخصوصا در جامعه هزاره خودمون که جوانای خود همکاری کنیم و تشویق کنیم در این عرصه، تا اینکه نسل آینده ما و جوانای کوچکتر ما که فعلا هنوز کوچیک هستن و انشالله کلانتر میشن و نوجوان میشن، تا اونا تشویق شون. کمیونٹی حیدری. سلام علیکم سر. خوب هستین؟ خیر هستین؟ بخیر هستین؟ ما تشکر مونم از این نفرات که برنامه برگزار کرده و این ما خوش آمدید از طرف حیدری کمیونٹی تمام دوستا را. شاعر موگه که من سرور و سالارم، هزاره بود نامم. من سرور و سالارم، هزاره بود نامم، شاهین کوهستانم، هزاره بود نامم. بینندای عزیز، امشو خوشبختانه اینجی یک دینر پارتی د شار ملبورن برای آصف هزاره کسته اینا برگزار کده که خوشحال هستم که مم د اینجی اشتراک مونم امشو عزیزای دل. امو رقم ما تازه از کار آمدم، کار را خلاص کدم، اینال بورم یک شاور بگیرم کویک دیگه. هیجان هستم که گفته شی وری اکسایتد که بورم هم د ای دینر پارتی اشتراک کنم، شرکت کنم. د اینجی امروز عزیزای دل، از این موی سفیدان از مو، از این لیڈرای از مو، کمیونیتی لیڈر، کسایی که د مابین از این شار فعالیت کرده از او پیش، امشو د این برنامه از مو استه. And don't miss this برنامه. عزیزای دل، این برنامه را تا آخر را بیننده باشین. اگر چینل سرور خوش شما آمد، ضرور لایک و سبسکرایب کنین. عزیزای دل که ما میگم چینل را لایک کنین، لایک که کدین یوتیوب ویدیو را بالا میره، بیننده زیاد می‌گیره. دیگه د جگر شم نفس، هی هی هی، موبایل تانیلو یک سبسکرایب، یک لایک کنو، از بعد د جگرت نفس. Bye for now. I will see you tonight. مو هم تیار شدیم که بخیر بوریم امشو د دینر پارتی سید آصف هزاره صاحب. بیننده عزیز، ما د هیستری بچای کویته یا مردم هزاره های کویته که ریسرچ یا معلومات کدم، ای اولین پلیر است که د ای استیج رسیده. اینجی رسیدو بسیار کار سخت است، از نگاه اقتصادی، از نگاه هر چی بوگی، د اینجی رسیدون شی بسیار سخت است. دوستای عزیز، از او پیش لیجند از مو بوده، پلیرای از مو بوده، شهید ابرار حسین که اونا المپیک هم رفته بازی کده و خیالم برونز مډل هم شاید آورده باشه، 100% د یادم نیه. زیاد باکسرا بوده که پلیر بوده، لیکن د ای استیج که از طرف هزاره های کویته آصف هزاره رسیده، ای ما فکر کنم ای اولین نفر است که د ای جای رسیده. عزیزای دل، درسته بین بچای افغانستان بسیار نفرا بوده. روح الله نیکپای که دو دفعه برونز مډل بلده افغانستان آورده، حسین بخش صفری، امو تر زیاد بچا بوده، لیکن آصف هزاره د ای استیج که رسیده، مو باید اپریشیت کنی، باید سپورت کنی، باید پشت شی کوری استاد باشی تک تک از مو، تا که یک آصف هزاره نباشه، آصف هزاره های دیگه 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 د رایه آنے والا ہے بخیره مایه. دیگه امشو یک شو یادمندگار است. بیننده باشین، د جگر شم نفس. Bye for now. See you in the salon. هیچ جای دنیا استرالیا نمیشه برای هزاره ها و هیچ جای استرالیا ملبورن نمیشه. ما در ملبورن افتخارانه و این افتخار بسیار بزرگ است که در ملبورن نمونه روزگار است. شخصیت های آکادمیک داریم، راه بازکنای دوره دکترا و استادا که من با افتخار اسمشان را می‌گیرم: دکتر فرخنده، دکتر ابراهیمی، دکتر یونسپور و دکتر فراسو. و چشم شما ملبورنی ها و هزاره های جهان روشن باد. دیری نخواهد بود که دکترهایی از خانم ها و آقایان از ملبورن سر برخواهند افراخت و درد هزاره را و کار هزاره را به سامان خواهد کرد. مهمان مو، ماشاءالله، بچه مو، خدا شما رو عمر بده. تشکر که تمام شما یک جا شدن برای سپورت ازی بچه. دیگه سلام موگم تمام شما را. مثل دیگه واری ما احترام درم برای مردمی که اول امینجی بوده، اوریجینال مردمی استرالیا. باز احترام درم برای ازی مردمای خودی استرالیا هم که بسیار مو را همیشه تشویق کده، انکریج کده که مو ازی ملک، ازی کشور فایده بگیری، پیش ببری، پارت ازی کشور جور شنی. دیگه ما اموتر که کم شمو مر بشناسین، ما دختر اسحاق باڈی بیلڈرم. باڈی بیلڈر اوتو بوده که مستر پاکستان بوده دیگه نه، مستر پاکستان هم بوده، مستر ایشیا هم بوده. تو او زمان که ما تازه پیدا شدم، او زمان که ما پیدا شدم دیگه، او زمان بوده. بس یک پدری بود دیگه، یک پدری بود دیگه. ما موگم خدایا دیگه امی که نه که سپورتس بازی نه، کلگی شی پدر از ما وری بشه. دل از اینا پراخه، به خدا اموتو خوب دل درن نه دیگه. نه موگه دختر، نه موگه بچه. یک روز تا نقل شی مونم، د پاکستان که بوده، امی عیسایا غریبا بنگی گفته موشد نه، میمد میلگی، گفته گیلاس آو بدی. بس مادر ما گفت گیلاس ازی ره او طرف بیل دیگه نه، که کد ازمو گٹ نخوره. پدر ما گفت بر منی امزی گیلاس آو بیر که ما بخورم. شمو چرا امیتر کارا مونین؟ دیگه او اونوقس برابری خوش داشت. امروز هم شکر فخر مونم که ما دختر امزوی. موگفت بچه ما، ایقس دیر از نام بابی خو شناخته شدین، از این بعد باید بابی شما از نام شما شناخته شنه. خدای شکر که امروز یک قدر اگر مردم مره می‌شناسه، ما دختر امزو پدر. اینجی که آمدم، ما استودنت آمدم، ما از خود خیلی امید نداشتم. استودنت آمدم، او دو دنه اولاد خو قد خود خو آوردم. مور بابی بچکیچای ما از اونجی سپورت موکد. مو کار خو خلاص کدم، خواندو خو خلاص کدم، برای ازی پرمننت رزیدنسی اپلای کدم. ما 40 ساله بودم که اینجا آمدم. نه، ما خواندم. فخر مونم که ما هزاره‌یم. چی قسم خواندو ره خوش درم. ما امروز که مینگرم، ای دخترو که می‌خوانه، ای بچکیچا که می‌خوانه، ای د خون ازمویه. ای ورزشکارا، ای سپورتسمنا، اینا نمی‌تنه که خانه بشنه دیگه نه، ای د خون از اینایه. ما امو خواندو ره ختم کدم. ما کامپیوتر یاد نداشتم، ما بل کامپیوتر شیشته امی کیس از خود خو ره د امیگریشن خود ما رایی کدم. گفتم ما چر نمی‌تنم؟ دیگه که مونم از او چی کمی درم؟ ما د کمپیټیشن SBS حصه گرفتم. ما بردم کمپیټیشن ره، رفتم که جولیا گیلارد د کینبرا گپ زدم. او خو 2013 آخر شی بود که هزارگو د پاکستان کشته موشد. پیش ازو شیشتم د منه امزو خانه شی، د کینبرا د خانه شیشتم کد شی. اگر فوتو هم دیده باشین، دختر خو پیش شی بردم، گفتم بینی سایکولوژی درو می‌خوانه. ما د اینجی در بدر شدم، دو ماه خانه داشتم. ما نمی‌خواستم خانه خو ایله کنم، ما نمی‌خواستم مردم خو ایله کنم. تو مر مجبور کردن. کی مجبور کردن؟ سیاست دانا مر مجبور کردن. امی که د خانه خود جنگ داره، جنگ را د خانه از مو میندازه. اونا د بین خو جنگ نه، مو د فالتو کشته موشی. مو پارت هیچ جنگ نی، نه از ایران، نه از امریکا، نه از او دیگه شی، نه از او دیگه شی. مو فالتو کشته موشنی. اینجی مایه بال کشتی سوار موشی، شمو رای مو می‌گیرین. صدا نفر مو بین آو رفت غرق شد. یک شی از تولای خسور ما بود، جوان بچه. گفتم برای چی؟ آیا شما مو را هیومن خیال نمونین؟ اینمی چیز را گفتم، جولیا گیلارد که از او بعد اینا 100 خانه را از بروری گرفته اینجا در بریزبین ترانسفر کردن شده، قبول کرد. اگر مو نگی، اگر مو داد نزنی، اگر مو خود خو نشان ندی، بس مو از دیگه چر گله کنی؟ مردم که بگه ما هزاره‌یم، تو میڈل آوری، های بابا بوگین، خوبی خو قبول کن. ها دیگه، خوبی خو قبول کن، خوبی شمور دیگه میگره. میگه زندگی جنگی است جانا، بهر جنگ آماده شو. نیست هنگام تأمل، بی‌درنگ آماده شو. در ره نام ملک و ملت، خویش و تبار، با نشاط شیر، با عزم پلنگ آماده شو. بهر کام دوستان و بهر طبع دشمنان، در مقام خویش چون شهد و شرنگ آماده شو. همچو شیر سخت دندان یا عقاب تیز چنگ، تا مراد خویش را آری به چنگ آماده شو. حاصل فرهنگ جز مهر و محبت هیچ نیست، تا از این فرهنگ یابی فر و هنگ آماده شو. با تشکر. و ما در جهان زندگی می‌کنیم که دیگه قوم و طبقه و زبان دیگه مطرح نیست و این جهان، جهان میهنی یا جهان وطنی است. ما به دور از تعصبات و تعلقات قومی و مذهبی اینجا جمع شدیم که سید آصف هزاره را و بسیار جوانهای دیگر را ما اینجا تشویق کنیم. به افتخار آصف جان هزاره. خب، اینا خو واقعا کوچک نوازی مونه که ما خو نه شاعر هستم نه دیگه، فقط یک آشپز یا یوتیوبر گفته می‌تونید. دوستای امشو خوشحال هستم که در جمع شما ما اینجا هستم یا حضور دارم. جهانی سپاس و تشکر از این تجارای شهر ملبورن که امشو اینجا تشریف آورده. یک یک از اینا را میگم که ویلکام. اینا همیشه باید مو در پالو یک دیگه ایسته شینی. دوستا، در این روزا امیتر دوست عزیز مو اشاره کرد که در فیسبوک یا تیک تاک ایسنوسن بعضی تفرقه مردم ایجاد مونه. ما در این بابت یک شعر دارم که شاعر موسی ناصر هزاره میگه که د نام هزاره کشته مشی مو، د نام هزاره کشته مشی مو، دایم قد خاک و خون ششته مشی مو. نمی‌دانم جرمی از مو چی استه، از این خانای خو آواره مشی مو. د مرگ از مو چیما پر نم نموشه، د درد از مو چیکه ماتم نموشه. مگر مو خلق کده خدا نیسته، غمی از مو غمی عالم نموشه. شهید کابل و کویته مشی مو، د نامی هزاره کشته مشی مو. نسل جوان حرکت از جای خو کنید، تخم ظالم را زیر پای خو کنید. بیغم ششتو دیگه حرام علی، دفاع از جان خوارای خو کنید. هر جای باشی یک آزره مشی مو، د نامی هزاره کشته مشی مو. البته ما بسیار شارت تو را میگم، اگر بعضی نوبت های دیگه آمد ما مختلف شعرها دارم که از او شما شاید انجوای کنین. اینالی شاید اگان دوستای دیگه اینجا باید اسپیچ یا تو را گویی داشته باشه امرای شما. Thanks. ما شخصیت های سیاسی داریم که در خود دندینانگ و در خود ملبورن و در خود استرالیا اگر رای نیاوردن، استاد شدن، راه را باز کردن، برای نسل نو الگو ساختن. او کمان جسارت را شکستن که یک هزاره که تازه آمدن، تازه سیتیزن شدن، می‌تونه استاد شود، در کنار سایر چند جامعه چند فرهنگی دیگر از خود کاندیدا داشته باشند، صدا داشته باشند و منزلت اجتماعی داشته باشند. در شرایط زندگی در غرب این کار آسان نیست. به افتخار این بزرگوارا هم یک دست بزنین. هرچه از خوبی های ملبورن بگوییم کم گفتیم. در قسمت ورزش تنها در استرالیا بیشتر از هزاران هزاران ورزشکار وجود داره که در فستیوال های سالانه بیش از 20,000 نفر در فوتبال و والیبال از شهرهای مختلف استرالیا در یک شهر جمع می شوند و این را کسایی که در ملبورن هستند، در فستیوال ها هستند می‌دانند. و ای همت از او فرهنگ والای هزارگی اصلی هست که ورزش دوست هستند، فرهنگ دوست هستند، سرمایه می‌گذارند، وقت می‌گذارند، 3 ماه، 4 ماه از قبل از سال نو برنامه ریزی می‌کنند. ما یک نکته را از قول واضح زبان شهردار دندینانگ براتان عرض می‌کنم. ایونت که در سال 2019 در ملبورن گرفته شده بود، آمد گفت ما این ایونت را با 500,000 دلار می‌گیریم، شما چطور می‌تونید با 80-90 هزار دلار او را بگیرید؟ و در روز ایونت، در روز فاینل فوتبال، از تمام پلیس استیشن های دیگه نیروهای کمکی آمد، گفت ما اصلا تصورش نمی‌کردیم که ایونت به این بزرگی بدون سر صدا، بدون پوسترها، بدون اعلان ها شما گرفتین. شما چیکار می‌کنین؟ این هیچ چیز دیگر نیست، نه کار من هست، نه کار آن هست، نه کار هیچ کس نیست. این از فرهنگ والای هزارگی هست که اتفاق میفته. مسئله بعدی کمک های مالی هست. ما از کشتی آمدیم، از هوا آمدیم، از زمین آمدیم، در اینجا وطن خود را فراموش نکردیم. انجمنهای ساختیم، آزمایش های کردیم. از سیلاب پروان در 2 سال پیش تا لغزش زمین در بدخشان، تا لوگر، تا گردیز، همی قوم با عزت هزاره بود که بدون هیچ نام و نشان، با بزرگمنشی در کنار سایر دوستان خود در روزهای غم ایستادند و کاروانهای کمکهای مالی معنوی را در اسرع وقت در بدخشان رساندند و بچه های شما بودند که از همی ملبورن و از همی استرالیا جان خود را در خطر انداختند تا بدخشان و تا پروان رفتند تا حق به حقدار هموطن دیگه ما از ملیت های دیگر برسد. هم هزاره، هم افغانستانی، I'm not saying، بکل از ما د او زمان از افغانستان د بارت رفته بود د هندوستان. یک ریزه بچه بود که خانه خانوارش کشته شده بود، د امو ټیم که عبدالرحمن کشت مردم را، او د کویته رفت. تا آلی مردم مر مگه نوسه صغیره. چرا؟ چرا که او صغیر بوده دیگه، بیچاره یک دنه منده بوده. اونو بچه خوره بابی از مره د اسلامیه اسکول کویته داخل کرد. اونمو دمو غریبی خو، دمو مزدوری خو اونار تعلیم داد. از او بعد بابی از ما که کلان شد، بیرارای خو تعلیم داد. بغیر تعلیم مو نمشی. جولیا گیلارد گفتم تو او مردم را در اتاق مونی که they can stop eating food, they can cut from food, but they cannot cut from education. This is what you have here. This is Hazara. 2014 ما سلیکت شدم برای یونایتد نیشن د جنیوا برای ترینینگ. 5 هفته مو ترینینگ داد برای ماینورټیز رایټس. اونجا که ما رفتم، ده هر جایش گفتم که what is our crime؟ چرا؟ شمو ای هیومن رایټس بریز کی جور کدین؟ امونا هیومن کی خاص هیومنه؟ امونا که شمو ره پیسه میده هیومنه؟ یا هر کس هیومنه؟ NDP اونا درو مو گفت مو اینی کارا کده، UNDP. ما گفتم شمو پاکستان، have you seen Pakistan? We have been Pakistan. Which part? We have been Pakistan in Punjab. گفتم do you know where Balochistan is? He said, yeah, yeah, yeah. Have you been Balochistan? No, it's very dangerous. We live there. ما گفتم we lived there 15 years, we have been murdered. گفتم why United Nation is not for Hazaras? Why? ده یک دیگه ایونت اینمی مردمی هزاره، مردمی پاکستان شته بود که مو کلانای شی شته بود دیگه. اونجا مر کوی کد، گفت بیا گپ ده. روی بروی از ما گفتم خبر درین، مو د پاکستان ټیچر دره، شاعر دره، داکتر دره، سرجن دره. گفتم دختر مو جاز پاکستان بال مونه، جاز پاکستان دختر مو. هان، ما گفتم مو چیز کار نکده بره پاکستان، امزو که پاکستان بوده، مو از پاکستان پیش بوده. اونمو نفران اونجا شیشته بود. گفتم what is our crime? We are dying, we are being killed, but nobody cares about us. گفتم look at them, 15 years. گفت آپ کو ایسی باتیں نہیں کرنی چاہیے، گھر کی باتیں ہیں۔ ما گفتم گھر کی باتیں ہیں؟ گفتم کیوں نہیں روکتے؟ روک رہے ہیں نا، کدھر روک رہے ہیں؟ ہم لوگ فاٹا میں روک رہے ہیں، ہم فاٹا میں۔ گفتم یہ فاٹا نہیں ہے، یہ بلوچستان ہے۔ گفتم آپ لوگوں نے کیا کیا؟ ہاں؟ تمہارا روڈز بلاک کیا ہوا ہے، کوئی آئے نہیں، جائے نہیں، بس ادھر دم گھٹ جائے، مر جائے۔ ایسا نہیں ہوگا۔ خدا شاهد دیگه، اونمونجی که هم گریه کدوم، هم ناله کدوم، آخر شی هم چی فهمیدم که اونا گفتک You should have a kin country. Kin means friend country. Ask your friend country to help you. But we don't have kin country. Iran is supposed to help, they don't. So we don't have kin country. خلاصه اینمی که وقتی که مو کین کنتری ندره یا دوست کنتری ندره، مو باید خود مو دوست خو شونی. ای مردم که د افغانستان، ای مردم که د پاکستان است، ای مردم که د ایران یا د هر سر دنیا، اینا آزره. بله ازی گپ باید یقین داشته باشین که اینا آزره. امزو خاطر اینا خوب مردمه، خوبی مردمایه. اینا میڈل میره، منه د سپورتس است، اینا خانده دره، اینا حق زن خیال نه، اینا آزره. دیگه امروز ما ایقس خوش شدم که شمو برای آصف جان پروگرام گرفتین، خدا شمو ره خیر بده. اور ایقس خوش شدم که ای دخترای مو از افغانستان هم دور. ما به خدا بسیار احترام دارم برای آقای رضایی، برای نجفی، برای هر سپورتسمن، چرا که اینا انسان دوست هستن، اینا جندر دوست نیین. حال شکر تمام مردم از مو خوب شده ره، ای تر نیه که دور جنگ ما بگم که میل فیمیل. البته خدا بهتر کنه، خدا انشاءالله خوبتر کنه. استرالیا خدا آباد بیله، انشاءالله که دیگه هم ترقی کنی. تشکر، تشکر. خدمت شما سلام عرض می‌کنم و سپاسگزار هستیم از دست اندرکاران ای برنامه که برنامه بسیار خوبی فرهنگی، ورزشی و اجتماعی را برگزار کردن که بسیار یک قدم نیکه که ما و شما به گفته دوستا که به سوی برنامه‌های خوشحالی هم پا بذاریم. خب، دوستان صحبت‌ها کردن و من زیاد وقت دوستا رو نمی‌گیرم. فقط دو نکته در باب ورزش، چون حداقل یک بحث حرفه‌ای و اکادمیک هم در مورد ورزش شده باشه، عرض می‌کنم، بعد از خدمت شما مرخص میشم. یکی که اگر ورزش را از نگاه شخصی به او بحث کنیم، خب، یک چیزی است که او سلامتی زیادتر به خود شخص ورزشکار به حساب باعث میشه که باشه، چون زمانی که یک ورزشکار ورزش می‌کنه، خب، صحتمند میشه بدون شک. امو مثل معروف که عقل سالم در بدن سالم است، ای تقریبا در همه زبان‌ها رایج شده، چون زمانی که یک ورزشکار ورزش می‌کنه، وزن به حساب اضافی را از دست میتن و شادابن، امو مقدار فکرشان هم شادابه، فکرشان قویه و مغزشان بیشتر کار می‌کنه و تصمیم گیری خوب می‌کنه. از او لحاظ زمانی که یک ورزشکار ورزش می‌کنه، حالا هر ورزشی که باشه، خب، مسئله صحتمندی برای شخص هر انسان خوب است که ایره خوب است که ما و شما نهادینه بسازیم و ورزش کلی ما در حد توان خود بکنیم. اما یک بحث جدی‌تر و نکته جدی‌تر، بحث به حساب فرهنگی، اجتماعی و سیاسی ورزشه و زمانی که پای یک ورزشکار در میادین بین‌المللی به حساب میایه و قدم می‌گذاره، اونجا دیگه از بحث شخصی تیر میشه. بحث یک ملت، بحث یک مردم، معرفی یک کشور پایش اونجا در میان است. و ما دیدیم مثلا روح‌الله نیکپا از مردم خود ما و شما تنها مدال‌آور افغانستان بود که در المپیک جهانی اونا مدال آوردن و ای باعث افتخاره. زمانی که بیرق ما در اونجا به اهتزاز در میاره، زمانی که ایشان مدال‌آور میشه، خب، بدون شک همونطور که دوستا گفتن، زمانی که ما در گوگل می‌زنیم نام افغانستان، فقط از انتحار، بلکه باید از مدال و از تعلیم و اینا نام ما اونجا برایه. حسین بخش صفری یکی دیگر از کسایی که در میادین بین‌المللی طلا گرفتن، اینا از مردم ماست، اینا کسایی بودن که نام ما را به حساب بالا بردن. خب، سید آصف هزاره هم یک از کسایی که دمو رده خود رساندن و باعث افتخار برای قوم میشین شما و باعث افتخار برای قوم هستین. از او لحاظ ای فرهنگ تقدیر که شما دوستا برگزار کردن بسیار بسیار گپ خوب است، بسیار گپ نیک است و ای را ما و شما باید نهادینه بسازیم. و ما خواهش ما از بزرگای قوم، از کسایی که بخصوص در بخش تجارت موفق هستند که بازم اونام باعث افتخار مردم ماسته، خواهش ما است که حمایت کنه ایشان را و تمام کسایی که ورزشکار هستند و باعث از این میشه که برای ما غرور ایجاد کنه، افتخار بیافرینه و کسایی که به حساب در بخش قلم، تعلیم، اینها هم حمایت معنوی بکنن تا ما اینا را زیادتر تقدیر کرده باشیم و دستاوردهای ما طوری باشه که فردی نباشه. اینا زمانی که از ما نمایندگی می‌کنه در میادین بین‌المللی، باید پشتوانه قوی داشته باشه، اینا باید حمایتگر داشته باشه و غرور ما و افتخار ما بیشتر از این شوه. بیشتر از این وقت شما رو نمی‌گیرم. سپاسگزارم از توجهات شما. معزز بزرگای قوم، کمیونیتی آرگنایزیشن، امو سپورتسمن، سپورتس لیدیز و امیتر افرادی بین امزی جامعه د بین ملبورن، تمام شما رو خوش آمدید میگم که د ای برنامه وقت پیدا کردین و وقت دادین که د ای برنامه شرکت کردین. بسیار خوش آمدین. مختلف برنامه د بین ملبورن می‌بینین که از سالا سال مو آرگنایز کده رهی استه، بین آرگنایزیشن باشه یا بین اندیویجوال یگو ایونت باشه. همیش بین مردم هزاره مو مینگرنی که از سال 2000 که همینجا مو آباد هسته، د بین امزی دندنونگ، د بین امزی ملبورن، همیش بیشتر و بیشتر که استه برنامه از مو که استه یا شمع افروزی بوده، دهشتگردی بوده. همیش د غم مو برنامه خور گرفته. همیش هر برنامه که پیش آمده یگو خوشی نبوده. از شروع که چای او د افغانستان باشه، چای د پاکستان باشه، همیش چشمای از مو که استه پر آو دیده استه. ای اولی مرتبه استه که یک اوتر برنامه جور شده که کوشش کردیم که همی برنامه را از تمام برنامه کده مختلف بگیریم که یک ابتدای امزی برنامه جور شده که برای نسل نو از مو. همیش هر دهشتگردی که د بین آزره شده، آزره لا آباد شده، جوانای شی مضبوط‌تر شده، قوم مو مضبوط‌تر شده، بیداری آمده، بیداری آمده رهی استه و کوشش مونیم که د بین جامعه جوانای از خود خو ره دمی صورت که استه مو سپورت کنیم، نه فقط که استه برای دهشتگردی در لبای سرک مو پلیکارد استاده شده که Stop Hazara Genocide باید بگی. Hazara long live، یعنی ابتدای انمزی برنامه را که مو گرفته برای سید آصف آغا، یگو جوان استه که از کوششای از خود خو، از مالی حالت از خود خو بسیار دور از بین امزو کمیونیتی، بین کویته، بین علمدار رود خود خور کشید تا از اینجی تا بین از این جامعه را رسنده که پس پشت از خود خو یگو فاینانشل سپورت یا کمیونیتی سپورت نبود. مو کوشش کردیم که از ابتدا سید آصف آغا را که استه دست شی گرفته، نه فقط سید آصف آغا یا سید آصف هزاره، بلکه د بین جامعه که د افغانستان باشه، د پاکستان باشه، هر او جوان از مو، هر او نو نسل از مو که د بین جامعه آباد هستند، د افغانستان یا د پاکستان، د هر جای که د هر شعبه زندگی نوجوان آباد هستند، مو دستای از اونا را پیش گرفته، دشمن باید ای ره نشان بدین که هر چقدر نفرای از مو را زدین، مو یک نه یک جوان از مو از او کده پیشتر، یک قدم پیشتر پیش پیش مورن. و شمو ره هم که استه بسیار کمیونیتی را ما سپورت مونیم، بسیار انکریج مونیم که د بین امزی جامعه، بین امزی پروگرام که استه شرکت کدین تا که سید آصف آغا، سید آصف هزاره امیتر د بین جامعه پیش برفته، نه فقط نام خود سید آصف پیش بره، بلکه مو و شمو که استه یک راه پل جور شونی برای سید آصف آقا که بین افغانستان و پاکستان که د ایجوکیشنل فیلد باشه یا د اسپورتس باشه، مو ایتر جوانا را انکریج کنی تا که د نو نسل که استه حکومت استرالیا یا یورپ، د هر جای که آزره آباد استه، ای مردم را باید مو نشان بدی که جوانای از مو از تیلنت داره. آزره تیلنت پر استه. مو تیلنتد مردم استه، تیلنتد قوم استه. مو از دهشتگردی ترس نموخوری. اگر صدها هزارا مو شهید دادی، پشت سر ازو که استه هزارا جوانای دیگه از مو استاده استه که د منه دیگه میدانا استاده استه که نام ملک، نام آزره را زنده‌آباد بگین. دیگه بسیار تشکر. امروز هم که استه بازم بسیار مختصراً که از آمدن شما تا این برنامه، یک مختلف برنامه کوشش کردی که پیش ببری، انکریج کنین سید آصف آقا را که کوشش کنی که د ورلد تایتل، ای اولی بچه قوم استه که نام مردم آزره را پیش ببره و انشاءالله امیدوار هستیم که آینده هم همی تر که استه برای جوانای از خود خو مثبت دیگه پروگراما د بین ایجوکیشن یا د بین اسپورتس یا ایگو فیلد ایجوکیشن دیگه مو همی تر برنامه پیش ببری تا که انکریجمنت کمیونیتی از مو برای جوانای نو نسل باید جور شونیم. بسیار تشکر، خوش آمدید. تشکر. At this point, I would like to tell the guests who not understand Farsi, by any chance they should improve their Farsi. The event will be run in Farsi, so apologize those who don't understand Farsi or if they're English speaker or Urdu or any others. امشب شب سورپرایز هاست. خود من چند تا سورپرایز دارم، یا از یک زاویه دیگر برای شما ورق‌هایی از ملبورن برایتان باز می‌کنم. ایونت برای بزرگداشت آقای سید آصف شاه هزاره گرفته شده. آقای هزاره یکی از سورپرایز های جامعه هزاره در پاکستان هسته که عنوان قهرمانی مؤسسه بوکسینگ جهانی ساوت در جهان را دارد و همچنین از فدریشن جهانی بوکسینگ آسیا عنوان قهرمانی داره و شش مقام قهرمانی و فایت بدون شکست in a row به ترتیب دارند بدون شکست و چندین سال عضو تیم ملی پاکستان بوده و به 4 سال به عنوان یک بچه هزاره به عنوان کپتان تیم بوکسینگ پاکستان بوده. با ترنم دستایتان آقای سید آصف شاه هزاره را تشویق کنید. و برای پروفشنل وی که من با دستای کم انگلیش فارسی قاطی کردم، ببخشید. As a professional way to introduce Mr. Syed Asif Shah Hazara, I would like to invite Mr. Master Najafi, which is a master in Kung Fu. Please put your hand together for Master Najafi. دیوی که مو کونگ‌فوکارا یا فرق نمونه از هر رشته ورزش که باشی، دیگه از بس دیگه ده فکر و سر خو مشت و لغت زیاد خورده، بس بعضی چیزا ده یاد مو نمونه. همزو خاطر ما اگر یگان دفعه امشو یو نوت را ایته سیل کردم، شما ده قصه شو نشونید. دیگه مو زیاد پروفشنل نی ده اسپیچ و ده سیاست و ده مذهب اسپیچ چیزا. دیگه موستلی مو درباره اسپورتس خبر استی که امو رو موگی. یگان دفعه که طرف از این نوت سیل کردم دیگه، hopefully you don't mind. دیگه آصف جان شاید حالت شی از ما کده خرابتر باشه، ای خو باکسر است، ای لا زیادتر مشت سر خورده دیگه. دیگه ما سکندلی درباره آصف جان کم گپ بزنم. آصف که استه، خودتان چون خبر دارید، پروفشنل باکسر استه و بسیار مشهور باکسر استه و زیادی های شما درباره ازونا خبر هم دارید. دیگه 13 سال، بلکه نه، 15 سال موشه ده منه باکسینگ استه اینا. بسیار از وزگگی شروع کرده باکسینگ را و امروز یک star on the rise، already star استه ولی still on the rise استه که ای برای از مو بسیار کلان افتخار استه، ولی استیل سپورت از مو را ضرورت داره. یعنی مو به عنوان قوم، بچه قوم را باید که هر قدر که می‌تنی، هر کم هم که می‌تنی باید سپورت کنی. دیگه آصف جان پروفشنل باکسر استه، از کویته باکسینگ خو ره شروع کرده و باور کنین بعضی چیزایی که بسیار پرایویت استه، و گفته شی اور ما نباید بگم در استیج، لیکن مو نزدیکی دوستای شی خبر داره که ای خود خور دزی استیج که رسنده که از او کشور برادر دزی کشور بیا برای یک پروفشنل باکسینگ، برای بیلت فایت کنو، دیگه مو خبر داره که اکونومیکلی و گفته شی از لحاظ پیسه چی قدر استرگل کده که در اینجا خود خور رسنده. لهذا تا ای حد را خود چی کده، دیگه از ای بعد که استه که در اینجا خود خور رسنده، امروز قد از مو استه، مو بسیار از اینا افتخار مونیم، لیکن اینا سپورت از مو ضرورت داره. هوپفولی که انشالله دوستای شما زیاد سپورت کنن. دیگه پوینت سیوم ما درباره بعضی نگاتیو کامنت ها و نگاتیو ویو سرکولیت مونه در منه سوشل میدیا، در منه فیسبوک، در منه اینستاگرام، اینا که سیل مونی، اوورآل همی سوشل میدیا که درو سیل مونی، کم نگاتیو کامنت درو درباره از این ایونت امروز نه و درباره آصف جان کم درو همتر هسته. مثلا برادر ای کاش که فلانی کشور رو ریپرزنت موکد، نمی‌دونم که او ای کشور رو ریپرزنت مونه، چرا او کشور نمونه، او از ای شار، در ای شار پیدا شده، در ای شار کلان شده، نمی‌دونم چطور آمده ای او. بسیار نگاتیو گپا. دیگه نگاتیویتی زیاد است در بین از مو. یک چیزی که مو، یعنی از مو کده زیادتر باید سیچویشن آصف را کس نفهمه. یعنی ما خود ما صحیحه، مو وطن خور دوست داریم، امزو کشور کلان شده، افغانستان وطن از مویه، برادر از ما کده زیادتر در نظر ما دزو وطن کس محبت نداشته باشه. ما پدر ما دمزو کشور در انتحاری شهید شده، یعنی ما از این زیاد نمی‌تونم که فیل کنم. لیکن ولی مو هزاره ها تو که در هر سر کشور، در هر سر دنیا، در هر کشور که هستیم، این قدر چانس ها که مور داده شده و مو او چانس را نگیریم و او کشور را ریپرزنت نکنیم، امی به خود یک ناانصافی، ناجوانی بگم یا ببخشید نمک حرامی میشه دیگه. تو نمک امزو کشور را درو مخوری. مثلا مو از کشور خود خو بور شدیم، حال میشته کشورهای در کانادا، در استرالیا، مو وزیر پارلمان داریم دیگه، آصف داریم روی در روی ما. حالا ما اگر درباره خود خو بگم، مثلا خود ما، ما اگر امروز ما اگر در وطن خود خو بودم، ما چی بودم؟ یک آدم معمولی. لیکن امروز ما اون کار می اسپورتس بوده، مثلا گورنمنت سیل مونه، فلانی نفر درو کار مونه، برای کار خود توجه داره، درو فوکس مونه. کار از ما ورزش بود، مره سیل مونی مثلا یک روز میگه تو از طرف استرالیا د ورلد کونگ فو اسمبلی د تهران یک دنه اسمبلی میشه، تو از طرف استرالیا بیا برو گپ بزن، گپای از اونا رو فوکس کو طرف شی و همونجا خود تو فیصله بگر. یعنی تو فکر کو، یعنی تو فکر کو ما یک آدمی که نه در کشور پیدا شدیم، نه ما از بک‌گراند از ایناییم، ولی ما را اینجا آیدنتیتی داده، نو خانه داده، زندگی داده، هیچ چیز کمی ندارم و مرا یک نو آیدی میده که تو بیا برو کشور از مور د فلانی اسمبلی که مور دن 36 کنتریز د اونجا بود، مرا میگه تو از طرف از مو گپ بزن و همونجا فیصله کو، تو هر چی که گفتی همونجا قبول است. دیگه بغیر از مثلا چند سال پیش خودتون شاهد بودین، 3 سال پیش ما چیز، نشنل کوچ آف استرالیا، از طرف استرالیا ما سلکت شدیم که تیم شو ببرم در نیوزیلند. یعنی ما اینا را از خاطر نمیگم که شما مرا خوب بگید، ما درو این فکر مونم که آیا اگر ما در کشور خود خو بودم امی چانس ها مرا داده مشد یا نه؟ مثلا ما که در تهران بودم، پالوی من نفر ریپرزنت شیشته بودن، پالوی من یک چند چوکی به طرف از افغانستان. ما عکس خور که در فیسبوک دادم، یک نفر از افغانستان، استاد بسیار محترم که مو خواهش زندگی مو استه که مو اور بینگری، دیست از او تچ کنی، او مرا زنگ زده، مگه فلانی نفر از طرف افغانستان آمده بود در ورلد کونگ فو اسمبلی در تهران، از او اور می‌شناسی، خبر داری؟ میگم نه، ما از طرف استرالیا رفته بودم، ما اونجا اصلا یک لفظ فارسی هم نگفته بود، چرا که ما از طرف استرالیا رفتم، ما باید اونجا انگلیش می‌گفتم. نه، ما اور نمی‌شناسم. گفت می‌دونی ما سلکت شده بودم از خاطر تجربه خو، از خاطر عمر خو، ما باید مورفتم در ورلد کونگ فو اسمبلی در تهران. او تر امو تر از پای ما کش کرد، زیر پای ما زد، یک نفر دیگر را رای کرد که خود می خبر نشد. اینی هم از کشور خودون مو. یعنی منظور گپ ما ایه که امروز آصف جان هر کشوری که ریپرزنت کنه و اونمو چانس ایر داده شده، باید که تنکفول باشه برای امزو کنتری. امو رقم که مو اینالی ای کشور ما هسته، روزی او روز پیش نیه، خدا نکنه، ولی روزی پیش بیه که مثلا ما اگر جان خور دادنی باشیم بزی کشور، باید در نظر شما دریغ نکنیم، چرا که حالا این کشور مو شده دیگه. در نظر ما درو گپای ما زیاد میشه، هوپفولی که شما بور نشنید دیگه. ولی این گپ نیست که خالی در کمیونیتی از ما نگاتیو است، پوزیتیو چیزا هم درو کم کم پیدا میشه. یک ثبوت اینمی ایونت، مثلا اینمی ایونت خود هوپفولی که استارت بشه که مردم ها طرف پوزیتیو ایونت بره. یک چیز را هیچ وقت از یاد من نموره، تقریبا 4 یا 5 سال پیش بود، یک دنه ایونت یک رستوران ما رو دعوت کرده بود، بعض دوستان اینجا بودن. اونجی امو ایونتی که بود، پدر از او بچه اما اینجا در استیج ایسته شد، یک اسپیچ گفت، گفت که ما بسیار افتخار مونم که د منه کمیونیتی هزاره، د منه قومای خو ما اولین نفر هستم که بچه ما از یونیورسیتی گریجویت کده و ما ایونتی گریجویشنی بچه خو رو می‌گیرم. گفت دیگه رو که سیل، یعنی برادر در برتدی سیل کنی، سیل کو چند hundreds of thousands of dollars بگیر خرج کنم. او یک ایونت گرفته بود برای گریجویشن بچه خو، یعنی برای بعض نفر مسخره معلوم شه، بسیار یک چیز پوزیتیو، نه؟ از این که بگشتم، از این که تیر شدیم، یک چیز پوزیتیو دیگه که ما اینجا آقای استاد رحیمی رو سیل کردم، دعوت ما آمده. دیگه استاد رحیمی استاد تایکواندو هستن، همه شما خبر دارید. وقتی که پارسال افغانستان سقوط کرده، یعنی خدا گفته که اگر تو یک انسان را سیو کردی، یک انسان را نجات دادی، تو کل انسانیت نجات دادی. استاد رحیمی پارسال افغانستان که سقوط کرد، هشت دانه دختر از تیم ملی تایکواندوی افغانستان را نجات داد و کمک کرد که از او کشور د ازی کشور نازنین بیان. من فائزه رضایی هستم، یک تن از اعضای تیم ملی تکواندوی افغانستان، همراه با جمعی از دخترای تیم که هر یک خدیجه جان رضایی که باعث افتخار افغانستان هستند، در بازی‌های داخلی و خارجی دارای مدال‌های رنگارنگ هست، از جمله مدال طلا را از بازی جنوب آسیا گرفتند و همچنان در این مدت یک سالی که و همچنان در این مدت یک سالی که ما در ملبورن قرار داریم، خدیجه جان تانسته در دو بازی‌های داخل ملبورن اشتراک کنه و همچنان دو مدال طلا را از بازی‌های داخل ملبورن به دست بیاره. و طیبه جان اکبری همچنان در عضویت ملی تکواندو افغانستان را دارند و اینا هم توانستند تا در بازی‌های داخلی و خارجی دارای مدال‌های رنگارنگ باشه. و خانم لیلا احمدی من حیث ترینر تیم همراه ما هستند و خانم فرزانه خاوری، اینا هم عضویت ملی تکواندوی افغانستان را دارن و توانستن خوشبختانه از وقتی که در ملبورن هستیم، اینا هم مدال‌های رنگارنگی را از بازی‌های اینجا به دست بیاورن. و خانم افسانه یعقوبی، اینا هم عضویت ملی تکواندوی افغانستان را همچنان دارا هستند و مدال‌های رنگارنگی را از داخل کشور و بیرون کشور گرفتن. از داخل کشور مدال گرفتن و همچنان از وقتی هم که در استرالیا هستیم، اینا هم تونستن صاحب دو مدال رنگارنگ شوه. و خانم فاطمه احمدی که عضویت تیم ملی نوجوانان افغانستان را دارا هستند، اینا هم بسیار یک بازیکن قوی هستند که در افغانستان من حیث بهترین بازیکن در تیم ملی شناخته شد که باعث افتخار کلگی ما هست. و همچنان از وقتی که ما در ملبورن هستیم، فاطمه جان صاحب چهار مدال رنگارنگ از بازی‌های داخل ملبورنی هستند. همچنان جا داره سپاسگزاری بکنم از میزبان برنامه امشب که واقعا لطف کردن و ما را دعوت کردن. جای بسیار خوشحالی و افتخار هست که امشب در حضور شما مردم ورزش دوست هستیم. و همچنان جا داره که یک تشکری بسیار ویژه از دولت استرالیا، جناب محترم آقای رحیمی که واقعا زحمت کشیدن، منت گذاشتن و ما رو کمک کردن تا امروز تانستیم در جمع شما خوبان قرار بگیریم. من امیدوار هستم، البته یکی از آرزوهای دیرینه ما در افغانستان این بود که بتانیم پا به پای بچه‌ها، پا به پای کسایی که مدال آوردن، باعث افتخار بودن در اونجا، ما هم بتانیم رشد کنیم، پیشرفت کنیم و برای کشور ما یک افتخار خوبی باشیم و نمایندگی خوبی را از کشور بکنیم. و آلی هم چون متاسفانه وضعیت افغانستان برای کلگی ما شما معلوم است که برای ما یک آرزو ماند، اما ما امیدوار هستیم که وضعیت افغانستان بهتر شوه. پس دخترها و بچه‌هایی که اونجا هستن آرمان‌های زیادی دارن، دخترای ورزش دوست بسیار زیادی در اونجا هنوز هم هست که ما می‌فهمیم بزرگترین آرزویشان افتخار آوردن برای کشور هست. امیدوار هستم که این وضعیت پیش آمده به زودی تمام شود و تمام کسایی که دوست دارن در عرصه ورزش باعث پیشرفت باشن و اونا در آرزوی خود برسن و همچنان ما بتوانیم یک نمایندگی خوبی را از او دخترها در اینجا داشته باشیم و همچنان ساپورت شما دوستا، ساپورت شما بزرگا را همراه با خود داشته باشیم تا بتانیم تمام او آرزوهایی که داریم، تمام او هدفهایی را که داریم با یک عزم و اراده قوی پیش ببریم. تشکر از توجه همه شما. و ستاره امشب مجلس ما، آقای آصف خان هزاره. بسم الله الرحمن الرحیم. بسیار زیاد تشکر جهان. بنده حقیر از قابل خاک مجدد. واقعا امروز ما پراود فیل مونم که پس هزاره استاد، هزاره جهان، جای جای باشه. و امروز واقعا شمو عملی جامه پیشر پهناو کنیم که واقعا مو جلوی خود تانا نمیدیم. شمو دستین تو کردین، کوچ بود بابای باکسینگ کیپٹن ولا جعفری. اینا بسیار بله بلوچستان، پاکستان خبر باشه، کویته بسیار خدمت کده و اینا بسیار اسٹار داره. اگر مو از پاکستان گپ دی، بله پاکستان مو قص اشاره بکده که د مطابق تعداد آبادی کم. بس باز امو گپ ما که مو چر پس رفته، وجه چر؟ اگر مو افغانستان تو کنی، اگر مو پاکستان تو کنی، اگر مو اینجا استرالیا تو کنی، وجه دی چر پس رفته مو؟ ما تجربه کم بگم، 28 سال عمر از ما است، ما خود دنیا دیدم. یک وجه ازینیه که مو یک دست نموشی. هزاره 10000 پرته. اگر مو 10000 یک راه و هزاره یک راه شنی، ما امروز خبر دم که مو خود گله کنٹری ده وجود میری، هم بچای خو سپورت میتنی و اسپورتس مطلب شی نمیه که ایجوکیشن مطلب شی که تو که موری مو نشان میده که مو هزاره، هزاره مو هر جای که موری برمان رای مو باز میشه، از ریسپکت باز میشه، از این باز میشه که هزاره شمو بسیار خوب مردم پڑھه لکھه، شعور دارین، اسپورتس مو بسیار قوین. اگر د پاکستان تو کنی مو، پاکستان مو هسٹری داشته، جنرل داره، حتی یک آفیسر مو میجست، ونگ سکندر صاحب، ما ماشاءالله طرفا داشته، میوز دیدم چند گاهش ما نمیشه، مو یوت دی راضا ماده. و همیشه باید مو یوت خو یگو چیز بیدی، سبق چی بیدی؟ مو چی می‌خوای؟ یعنی ما بگی جنرل شفیع، او خبر نی جنرل شفیع کیه؟ بابا مزاری بسیار کم ما خبره. یعنی مو خود باری وجود خبر نه هزاره که بلی مو هزاره چی قدر ظلم شده. و اگر مو از ظلم، از تاریخ، بربریت، اگر سبق نگیری، هر چی که مو را هزاره وطن قبول نداره، مو اونا قبول داره. ما باید میگردم. مو تو گواه که مو هزاره کویته همیشه قد وطن خو هلپ کده. و بابا مزاری ارمان چی بوده؟ بزرگان خبره که ما قد بچه هزاره کویته بلاو شنم. مو قدانو خاص بوده و درمان چی ده بابا مزاری و بزرگان خبر اینا وطن است، درمان بوده. و اگر مو د پاکستان تو که مو د پاکستان د زو کم آبادی خو جنرل ده، بریگیڈیر عالی سرویس است، او خود افسر، سیکریٹری افسر ده. الحمدلله بشه قوم کار کده. امروز یک بال بای مردم میگه یار کی هزاره. اگر شمو بازار دیده، بازار دیده شده فایت تو که ما کولی هزاره میشه موشم. بس باز که مو اسپیچ بودم فارسی هزارگی گپ بگم، زبان گپ بگم. بازا میگه که تو چرا امی یاد نمی‌گیری؟ ما امی یاد گرفتو آسانه. آدم یک ماه، یک سال، یک سه شتا یاد می‌گیره. اما تو که اسپیچ بینی تو ورلد تونه، دنیا تونه، ما هزاریم. زبان از می نیه، ما وجود داریم، ما قومی. چرا مو نکنی؟ الٹا قوم ما پای کوشش نه، تو کوله ازبکی پوشته. بابا تو د کوله نه چیکار داری؟ تو نام چرا هزاره شه، تو هزاره نی؟ ما فخر ما هزاریم، ما فخر ما اصل دنیا مورم، اصل دنیا مورم، ملک ورا و قار قار ریپرزنت منم، ما فخر منم، ما فخر ما هزاریم. و الحمدلله انشاءالله امی کنٹینیو میلم، دعای شما باشه، سپورت شما باشه انشاءالله. او روز دور نیه که بلی از مو هزاره ورلد چمپین باشه د لیول. الحمدلله. و الحمدلله ما د خدا او ٹیلنٹ و اسکیل داده، دعای قوم، د پدر ما احترام که او رج دوم که ما خوب باکسینگ درم الحمدلله. و انشاءالله د زودی شمو انشاءالله ای بنده حقیر ورلد چمپین میگردین و انشاءالله نام قوم خوره، ملک خوره روشن مونم. تا هر جای باشم و بچای قوم خوره سپورت مونم و انشاءالله چینم بسته مونم. پس بچا که تیاره امید شما باشم. ما میگم او تا کار کنم که اگر 10 لک آبادی د پاکستان، د افغانستان است، دنیا است، اگو کس بینه موٹیویٹ یک بچه است، مو بازی نی. صحیح؟ نشه که بگه یار کس سپورت نه، دیگه نه. باید مو دست به دست شونی خاطر دوستا، بچای قوم، خاطر یوت خو شونی، مو خوب ختم کره. اما یوت مو چی بیتی؟ یک سوال نه. باید مو یوت خو چیکار کنی؟ سمینار بگیری شی، سپورت کنی، هسٹری هزاره پیش کنی. هم وقت بده هزاره ظلم شده، ما بخوایم افغانستان باشه، پاکستان باشه، استرالیا باشه، سمینار بگیره که اینی روز بری روز ظلم شده، یوت خبر شنه. این مو خبر نی، بس یوت بیچاره خراب شده، پس ټیک ټاک رفته. خو تو ټایم ندیده دیگه. بچه خو ندیدن ټایم، یوت ندیدن ټایم، بس اون انگریز ټایم میده. او سوشل میڈیا شی روشن نه، فیسبوک شی روشن نه، ټیک ټاک کنه. اینه گل آدم از بالش تی از مو خبر نی هزاره که مو هزاره کی بوده، اشتور آمده، مثل منگول بوده، هیچ کس خبر نیه، بسیار کم آدم خبره. او خبر کس نموگم. ما یک روز ماما بوده، ما گفتم ماما، امی مو تازه نو ظلم شده، امی چی وجه؟ او ما خبر شد، گفت تو چی، تو سیدی؟ ما گفتم یار، چی میگی؟ What is this? چی میگی داره تو، ما نفهمم. تو نه، مو بزرگای مو گفتن، مو سوچ کده، مو لگی مو د پسند خبر شد که مو سیدی. مو آبه روز بابا چیه، سید هزاره چیه؟ مگه بچه مو کاسټ هزاره، ذات مو سیده. مو تازه خبر شد مو سیدی. چرا مردم کن کده؟ ما دن مور ما فخر ما هزاره، ما فخر ما جای گفتم ما موگم ما آخری خون بچه هزاره میدیم، بچه مو خون خون میدیم. گفته بابا مزاری هزاره بودن جرم نیه، فخر مو، افتخار منی. بازار تو خو دفترا برو خود خم گره ای طرح او طرح. و بعد از درگوی مو تو بیچم بیچم استه که بوری همو کار تو روگ منه، دیگه کس روگ نمونه، قوم تو روگ منه. ما هم چرا تو این کار منی؟ انا دوست نیه، دشمن دیگه. باید تو خود دوست خو. علیزئی صاحب مره یک نصیحت کرده بود. علیزئی صاحب جایش خالی، اینا که پاکستان همیشه هست. علیزئی صاحب در پاکستان خیلی کار کرده، بیچاره ماره. اونا گفت تو خو بچه همیشه هزاره کار کو، نظریه شی سوچ تو نکو، پارٹی تو نکو، هزاره تی بس خو کار کو. چون که کمپیټیشن سخت ده، کمپیټیشن سخت. از کویټه بیا تا هزارجات یک قوم ماینه. تشکر جهان. دیگه تمام دوستا گپا گفت دیگه، او خود گپا نمنده دیگه. و هر جای باشین، آباد باشین، خوش باشین. بس مور د دعای خو یاد بین انشاءالله که وقت دور باشه که بلی هزاره دا همی دا دیگو ماشاءالله د کراچی، د کانگ فو مانگ فو د کویټه ماشاءالله بیخی زیاد دیگه. ما دیدم یک دختر است، ما بلیش اضافه کنم، نرگیز هزاره، کراچی باز. نرگیز هزاره او ریکارډ است که د هسټری پاکستان اولنی فیمیل که ایشین گیمز برونز گرفته. د هسټری پاکستان اولنی فیمیل دختره. او دختر قوم از موینه، باید مو سپورټ کنی. هم یک فوتبالرها یا باکسرهای دیگه یا استادای مو گینا بلی قوم خو هیلپ کده، کار کده. باید امی آدم نه یک سبق بگیره که بھئی واقعا آدم هم کنار دیگه بساط نه. یک بزرگان بوده، گفته که روز قیامت میشه، جهنم میشه. خب، به جهنم کی میشه؟ بس بله هر چا، هر ملک، هر قوم تا پنج پرتاو کرده آدمای شره. صحیح؟ بس دان هر چا که است دو سه گنمین استاد کرده، دو سه دنه گنمین استاد کده. پس خو اینجا ما میگی چیه؟ میگی افغانا، ای چای افغانا، ای دو سه دنه گنمین استاد. خو صحیح. بس ای بغل ما تمام تون بلی هزاره ما آخر میگی ای چیه، گنمین نیه. اینا خو بسیار شوخ شوخه، اینا خو بسیار مست، یه دوتان چا بر میشه. میگه نه، ای ته بدبخت قوم نه که بالا پاش کشن دیگه، بالا تو نمیله. باید او ته نکنی دیگه نه، بس باید او چوکه بدی. ببخشید دیگه، مطلب یک لطیفه مثلا آدم باید سبق بگیره، واقعا یک سبق آموز، پس یک پوره کتاب اگه آدم بخوانه. و دویم دیگه آخری ټایم، امو ټایم آقای ماسټر نجفی گفته که اسپورټسمن کم ذره آوټ نه. خب البته مو آوټ نی، امی نه که آقای نجفی بجای بس بادام گران میشه نه. اوکی، والسلام. هر جای باشین، خوش باشین. خدا حافظ. شاعر موگه: مه قربان دو سه خانه قچاره، یک شی سید دیگه شی هزاره. مه قربان جد سید بگردم، خانه هزاره در مو مزاره. دعوت مونم از کمیونیټی حیدری که اینا باید امو اسپانسر خوره که اینا سید آصف هزاره صاحب را که اسپانسر مونه، اینا امو حمایت خوره شی اعلان کنه. کمیونیټی حیدری. سلام علیکم سر. خیر، خیر هستین؟ بخیر هستین؟ السلام علیکم برای برادرها و برای خواهرها. و ما اول تشکر از ارگنایزر. ما تشکر مونم از این نفرات که برنامه برگزار کرده و این دیگه ما خوش آمدید از طرف حیدری کمیونیټی تمام دوستا را و این مهمانای عزیز و خواهرای گرامی. دیگه اسپیشلی سید آصف شاه هزاره مو خوش آمدید مونیم. دیگه از طرف حیدری کمیونیټی ما برای سید آصف شاه هزاره انشاءالله. موگه نام شی استه حاجی دانش. البته مو افتخار منی د نام حاجی دانش. البته اگر کس کور درد موشه، یک دفعه دیدن دکان حاجی دانش که موگه ما کوریم درد. موگه اگر دیگه کار خو نمیده، موگه گنده بغل بر جوش ده بخور. موگه نام شی استه حاجی دانش، یک قدم پس شش قدم پیش، دمی کارهای خیر بسیار است خیراندیش. از طرف محترم حاجی دانش صاحب ما ده بیخ شی برم. دوستا، موگه که چیز بگم، هیچ نمگم، خیره. حاجی دانش، حاجی پرورش. البته حاجی پرورش خود شی ده سفر رفته، باچه شی مشتاق پرورش امینجا استه دیگه. ای هر دو همیشه کم کم در ټکر است. سفید ریش از مو، تجار از مو، گرانقدر از مو، محترم حاجی نوروز صاحب بنشته. یک دفعه زیارت ازی رم باید کنم. سکندر صاحب، سکندر جان، نور چشمان، گل زعفران. Thank you. از طرف کمیونیتی شمامه. دیگه اینجا کی است؟ از محترم تجارای عزیز، حنیف جان گل از طرف یمی فود. عزیزای دل، صبح اگر بریکفاست می‌کنین در کرمبن که است بسیار خوب کوچه میده. خدا راستی یک دفعه بخورین، امی لحظه لحظه مقدار روز برین. بسیار خوب رستوران داره به نام یمی فود. عزیزای دل، یک تجار یا بزنس در دندنونگ است، نام شی است A1 سوپرمارکت. عزیزای دل، اونجی رفیده، تندور، حتی امی هر چیز که حلوا، دوغ، مسکه، هر چیز که در کار شمو باشه، ضرور در A1 سوپرمارکت یک دفعه ویزیت کنین. د نام ناصری و حکیمی صاحب از طرف A1 سوپرمارکت. خوب واسکټ شالی پوشیده، خدا شاهده. شاعر موگه: رخت چون گل عبادت می‌کنم من، لبت از بوسه غارت می‌کنم من، رخت چون کعبه و من مرد حاجی، شب عیده زیارت می‌کنم من. د افتخار حاجی هاشم که اینا یک کوچ فوتبال هم است دیگه، اینا تجاری داره د نام اگو اسکرپ خسته. حاجی هاشم، شمو د جایگاه تشریف برین پلیز. سلام علیکم بر دوستا، تمامی دوستا. تشکر از برگزار از این برنامه که برگزار کدین و مو ره دعوت کدین. امی رقم دوستای دیگه، سید آصف جان رم که مورد تماس بودی از اول تا آخر. دیگه از طرف خود بنده. بیشک، به افتخار حاجی صاحب. حالا گو ما هم شعر را کمی دور دراز خواندم، ای کار کرد. ما به خدا می نزدیک سید عبدالله آقا جان می نشته، اینا فکر کنم اگو تریول ایجنسی داره شاید. ماشاءالله، ماشاءالله. عزیزای دل، موگه مشت آدم پور باشه، پور از زنبور باشه. این امروز اینجا آدم را یک رقم مرا به خدا گریان می‌گیره، بخی توره گفته نمی‌تونم، خدا شاهده. آقای عیسی جان، اگرچه ما قد آقای عیسی برار که است یک چند روز تماس شدم درباره آصف جان، دیگه ماشاءالله بدون گپ گفت فقط اکاونت رایی کو، دیگه ما خودم کمک نم و بسیار زیاد دیگه تشکر مونم. بازم آقای عیسی جان امی رقم که پارسال مو ره ریچمند ساکر کلب را که است میجر اسپانسر از مو بود که 20,000 دلار که است اسپانسر کرده بود. آلم که است امی رقم بدون گپ که ما چند روز پیش در تماس شدم، دیگه گفت فقط اکاونت آصف جان رایی کن، گاه کمک خندس کرد. بازم اینال آصف جان، عیسی جان ده اینج ده نزدیک شده، نزدیک ششته، بازم قد شی گپ دی. دیگه شاید یکم دیگه هم شاید خود شور بیده. عیسی جان. خب، نام ازینا عیسی جانه؟ عیسی. دوستا، شاعری چه گفته در بابت عیسی؟ موگه مرا یک لال و دو مرجان بگوین، مرا رفیق عیسی جان بگوین. به صد نخره و راه رفتن قربان، عیسی را ستاره آسمان بگوین. اینالی دیگه ما نگو بلدی هر کس که شعر خواندم او خیلی خوب اسپانسر کرده. خب دوستا، اینجا که است رفیق کونه از ما الطاف جان. البته اینا در هر کارای خیر که است شرف حضور داشت. از الطاف بشنویم. یک شام استرالیا نام‌آور و افتخارآور برای جامعه چند فرهنگی ما. شب بخیر. Thank you. دوستا، از این معلوم شد که در این میدو فقط آقایان نیه. نام شی خانم حیدربیگ. اینجا خانمام سهم قوی رو داره. حسن حسینی، thank you. طالب، ابو طالب نه؟ آقای سروری که یک پیام داشتیم، ما شما یک گفته داشتیم، گفته هزاره شیعه و سنی نداره. حالا باید ایر اضافه کنیم که هزاره افغانستانی و پاکستانی و استرالیایی و امریکایی نداره. من از طرف خود، من کدام تجارت ندارم. قاری از سوات، به افتخار قاری صاحب. موگه نام مه استه سروری، موتر مه استه تویوتا کمری. اگان دفعه باین د هوتل سروری بخورین قابلی وطنی. دوستای عزیز، از طرف از ما، ما توره قدر گفتیم، انرژی میج مصرف شد دیگه. همینجی ما فکر کنم که برنامه ده اختتام می‌رسه. عزیزای دل، موگه این شکم من عاشق نان است، هوش و گوش من به دسترخوان است. بیا که بخوریم ای شکم جانم که صاحب رستوران پیشانه واز است. دوستای عزیز، دیگه فود انجوای کن، نان. دیگه کسی اگر از قید قلم باقی مانده باشه، مایک در خدمت شه و اکاونت نمبر در پیشه. جهان سپاس و تشکر از یکایک شما واقعا عزیزای دل که امروز شما اینجا تشریف آوردین، اینمی کلان گپ استه و اسپانسر خور شما کنجگه از برار از مو که از منطقه کویته پاکستان تشریف آورده، شما حمایت خور اعلان کردین. عزیزای دل، اینجی معلوم میشه که برار می‌گفت که هزاره شیعه و سنی نداره، افغانی و کویتگی و یا پاکستانی نداره، هر جای باشی یک آزره میشیم. دیگه به افتخار خودتان دیگه، I love you guys. یک شاوی بسیار یادماندگار بود دیگه. Thank you از تک تک شما، بسیار تشکر که شما اینجا تشریف آوردین. اگو کس اگر اگو توره داشته شه، مایک در خدمت شه. بزنسمن را، کمیونیتی را، کمیونیتیز، ارگنایزیشن را و دیگه تمام بین آزره هرچی د ملبورن آباد هستن مردم، اونا که استه بسیار زیاد کمک کردن و بسیار زیاد تشکری مونیم. امروز که استه بین از این پروگرام تقریبا 38,500 دلار که استه جمع شد و مو ای کار کده بودی که ای پیسه را د بین خود آصف اکاونت شی که بود، دایرکتلی مردم بین اکاونت از خود شی که استه ترانسفر کده بودی. ای بین امزی گروپ که مو کار کدی، بین ازی 1 روپیه یا 1 سنت ازی هم که استه د بین اکاونت های از مو نیسته و د ایگو نفر از مو اکاونت هایش نیسته. به کلی توتل که استه د بین خود اکاونت سید آصف آغا رفته که یک کلانترین افتخار است. اولی مرتبه د بین ملبورن، د بین استرالیا یک تاریخ مند که برای اندیویجوالی مو برای یک باکسر و برای یک آزره جمع کده که برای فیوچر شه که کامیاب و کامران باشه. تشکر. آغا جان، یک سوال. کسای اگر ایتر د اکاونت از پیش مال منی گروپ مینگرنیدم که ترانسفر کده، او انکلود قد امزی امی قشده یا او جداگانه یه؟ او 38,500 دلار که استه، ای که فقط امشاوه؟ ای برای امشاو است. او که پیسای تیکت است، او رو انشالله که است مو زودی در زود که است د بله سوشل میدیا که است تمام کلکولیشن شی د استیتمنت های سید آصف آغا را اکاونت های شی بر کده، روی بروی تمام مردم، هر کس که می‌بینه د پاکستان، د هر سر دنیا است، د استرالیا است، می‌بینن که مو یک یک سنت از او که است بله سید آصف آغا برای فیوچر شی خرچ مشته انشالله. یک جهان تشکر از دوستا، از تجارا. ای گپ ریپیت میشه بازم که امشاو مو اینجا جمع شده. سید ناصر آغا امو رقم که گفت که مو باید یک دیگه خور هر جای باشه تیجوری بدی یا اسپانسر کنی. انشالله ای خو این دفعه بلده آصف جان بود. اگر دیگه دوستای از مو، دیگه میمانای از مو از هر شهر، از هر کشور بایا، مو اینمی رقم ده پالوی شی استاده موشی خواهد بودی. تشکر از او دوستا که تیکت خریده، د اکاونت ترانسفر کده، اسپانسر خوره که حمایت کده. یک جهان از اونا که د سر تا سر دنیا و کسایی که کیش دیده، بسیار دوستا شاید اینجا چک دیده، یک جهان تشکر از اونا. هر کس اگو گفتنی داشته باشه، مایک ده خدمت. یک گروپ را که مینگرنین، خصوصا آقای سید ناصر آقا بسیار جد و جهد کده، وقت خور ضایع کده. هر یک از اینا که اینجا استاده است، آقای نجفی صاحب، نام شما ر ما ابراهیم جان، علی جان، نجفی صاحب، آقای حنیف جان، هر کدام از اینا تکداو کده با شمول خود از ما که ما زیاد کوشش کدم که این برنامه از مو، ای ایونت از مو، ای اسپانسرشیپ از مو بسیار صاف شفاف باید. دوستا، هر کس اگو سوال داشت، سید ناصر آقا در خدمت، لمبر شی اگر می‌خواست در ما تلفن می‌کد که پیسه، بعضی وقت کسا شاید نقطه چینی کنه که پیسه در کجا شد، کی گرفت، کی نگرفت. هر وقت سوال کنه جواب ده هستیم و خصوصا سید ناصر آقا. بالکل، بالکل. انشاءالله که است یک یک سنت مردم، همو پیسه که جمع شده د اکاونت های از ما خو از اول نرفته و همو طرح ما از او پیش هم گفتم که یک یک سنت از او که است د بله خودی سید آصف آقا اکاونت شی امشو مردم خود شی ترانسفر کده و او که چک است او هم که است موره د بین اکاونت شی جمع موشنه، او که کیش است او هم که است د سوشل میڈیا آمده، مو انشاءالله اپڈیٹ کده د منه پورا سوشل میڈیا اور تید منه تا که امی کار بالکل کلیر کریستل باید صاف شفاف باشه که یک نام بمنه که ای پیسه فقط برای جنریشن نو است، برای هیروی آزره است. تشکر. تشکر. دوستا، یک چیز فراموش نشنه که بعد از ابرار حسین آقا که شهید شده، بعد از اوی اولنه بچه از مویه، اولنه برار از مویه که د انترنشنل لیول اینا نامینیٹ شده امده. ای خو فرض از مویه که مو باید سپورت کنی دیگه. یک یک شمر دوست دارم، خدا یار و مددگار. یک شعر، آخری شعر. آخری شعر. آخری شعر موگه که تا که یک آزره باشد زنده د دنیا بعد از این، تا که یک آزره باشد زنده د دنیا بعد از این، می‌گیره هزارگی بیرق خو بالا بعد از این. بای.